les valeurs du temps. Donc بالنسبة les valeurs du temps يعني l'emploi ou bien l'utilisation ديال داك لو temps يعني كيفاش علاش تيعبر يعني فاش تقرا التكست داك لو طون يعني داك الفيرب فاش مصرف تتشوف انت اولا فاش مصرف. ملي تتعرف مثلا راه مصرف لامبارفي ولا لاباسي سامبل خاصك تعرف الوظيفه ديال داك لو فيرب في ديك اللحظه يعني علاش تيصلح. داكشي اللي غنشوفو دابا. غادي نبداو بلو بروميير طون اللي هو لو بريزون. La première valeur dialogue, c'est pour l'énonciation, c'est-à-dire pour évoquer un fait qui se déroule au moment où l'on parle. يعني باش نهضروا على واحد الحدث اللي واقع دابا يعني في اللحظه فين تنتكلموا. باغ اكزومبل ملي تنقول لك كيس كي تو في هذاك لو فير فير يعني مصرف في لو بريزون ولا فالور ديالو هي لو فالور ديال لينونسياسيون يعني واقع شي حاجه واقعه دابا. ولا تنقول لك مثلا جو او بيانو يا احمد فيني دو ليغ سون ليفر يعني هذاك جو مصرف البريزون لا فالور ديالو سي بور لينونسياسيون سيتادير انه واقع في لو مومون او لون بارل. لا دوزيام فالور سي لا فالور دو لابيتود يعني شي حاجه اللي ابيتويل شي العاده تنديروها ديما ولكن في البريزون. Donc, elle exprime un fait qui se répète يعني تعاود لينا واحد الحدث ولا واحد الواقعة اللي habituel اللي تتعاود. نقول لك مثلا tous les étés ils partent en Tunisie يعني ديما في الصيف تيسافروا لتونس يعني شي حاجة اللي habituel في لو بريزون. ولا تنقول لك مثلا il se lève chaque jour à 6 heures du matin يعني تيفيق كل يوم مع 6 ديال الصباح. كل يوم تيفيق مع 6 ديال الصباح يعني شي حاجه اللي ابيتويل تدار ديما. لا تروازيام فالور اللي هي لا ناراسيون سي بور لا ناراسيون دون لو سيتادير داك لاكسيون داك الحدث اللي واقع في لو باسي غادي يرجعوه لينا البريزون غادي يصرفوا في البريزون ولا فالور ديالو سي بور لا ناراسيون. علاش بور لا ناراسيون حيت داك الحدث رجعناه حنا للبريزون باش نردو داك الحدث اللي واقع في لو باسي نرجعوه بحال واقع دابا بحال واقف في لو مومون او لون بارل. دونك بالنسبه لا quatrième valeur on a c'est pour la vérité générale, c'est pour quelque chose qui est vrai, c'est-à-dire il exprime un fait qui est toujours vrai يعني شي حاجه اللي واقعيه شي حاجه اللي حقيقيه كلشي عارفها. نقول لك مثلا on a toujours besoin d'un plus petit que soi. مثلا نقول لك مثلا la terre tourne autour du soleil sur elle-même. نقول لك مثلا الارض تدور حول الشمس يعني شي حاجه اللي عارفينها كاملين. يقولنا اوسي بور لا ديسكريبسيون سيتادير يسيغ ديكرير يعني ممكن اننا نوصفو شي حاجه اللي واقعه في البريزون سي بور ديكرير. داكوغ ندوزو دابا لامبارفي. دونك بالنسبه لامبارفي عندنا حتى هو 4 فالور. بالنسبه لا فالور الاولى لا بروميير فالور سي بور لاكسيون سي بور اون اكسيون secondaire, c'est-à-dire les actions qui ne font pas avancer l'histoire. يعني دوك الأحداث اللي ما تيسرعوش لينا الأحداث ديال القصة. داكوغ عندنا عاوتاني la deuxième valeur c'est pour une action inachevée, c'est-à-dire qui n'est pas terminée au moment de l'histoire. يعني واحد الحدث اللي غير منتهي يعني ما سالاش يعني مازال يعني طويل داك الحدث. داكوغ يعني مثلا تنقول لك il régnait depuis 20 ans il régnait depuis 20 ans donc à ce moment là يعني مازال تيغني لينا. داكوغ يعني مازال il est encore régné. Donc بالنسبة la troisième valeur تلقاو c'est pour deux actions simultanées يعني واحد جوج أحداث اللي واقعين في نفس الوقت يعني واقعين في نفس الوقت au passé في le passé. تنقول لك مثلا il déjeunait et préparait sa réunion يعني تيتغدى وتيبريباري يعني تيوجد الاجتماع ديالو. Il déjeunait et préparait sa réunion. Il fait les deux en même temps. Deux actions qui se réalisent en même temps. Et on a aussi également c'est pour une action répétée. واحد الحاجة اللي habituelle واحد الحاجة اللي تتعاود ديما في le passé. D'accord. تنقول لك مثلا quand j'étais petit je prenais le bus de 7h30. يعني فاش كنت صغير
ديما كنت ناخذ ولا ديما كنت نشد الطوبيس مع السبعة يعني je prends cet autobus régulièrement. D'accord. دابا pour ce qui concerne le passé simple. بالنسبة le passé simple تلقاو تا واحد دو 4 valeurs. تلقاو la première valeur هي c'est pour les actions principales, c'est-à-dire la narration raconte des actions principales qui font avancer l'histoire. شفنا في الأول أن l'imparfait qui ne font pas avancer l'histoire يعني شي حاجة اللي مازال واقعة يعني شي حاجة اللي طويلة يعني ما سالتش دغيا ولكن هاد لي زاكسيون برينسيبال يعني سي كي فون افونسي ليستوار يعني دغيا تيسرعوا القصه دغيا باش يدوزوا لحوايج اخرين. هادو هما لي زاكسيون برينسيبال. بالنسبه لا فالور الثانيه سي بور اون اكسيون اشوفي سيتادير لي زاكسيون هادوك لي زاكسيون اللي واقعين في الباسي سون تيرميني يعني سالاو دغيا يعني ديليميتي صافي سالا انتهت لهم الصلاحيه كما تنقولوا واقعين في الباسي صافي سالو في الباسي. وعندنا ثاني troisième valeur اللي هي سي بور اون اكسيون بريف او بيان سودان يعني واحد لاكسيون اللي مختصره ولا مفاجئه سي ان ايفينمون اناتوندي يعني واحد الحدث غير متوقع. نقول لك مثلا il marchait dans la forêt quand soudain il s'arrêta. il marchait dans la forêt quand soudain il s'arrêta. D'accord. On a aussi pour des actions successives, c'est-à-dire actions qui se réalisent l'un après l'autre. D'accord. Nous d'abord le futur simple. Le futur simple, tel que la première valeur dialogue, il y a pour une action à l'avenir, c'est-à-dire une action qui se réalise au futur à l'avenir يعني واحد لاكسيون اللي غادي توقع لينا في المستقبل. هذه راه باينه دونك هذه راه اول غير تشوف الفيتور تعرف انت لا بروميير فالور ديالو هي سي une action pour à l'avenir شي حاجه اللي غتوقع في المستقبل. بالنسبه لا فالور الثانيه اللي هي ان فيتور هيستوريك يعني واحد المستقبل اللي تاريخي يعني ممكن تلقى في ان استوار اللي هي قديمه تلقى فيها الاستعمال ديال الفيتور سامبل. الوظيفة ديالو سي بور لا futur ou bien le futur historique. Il s'agit d'un emploi particulier du futur qui présente une action à venir à partir d'un moment du passé. يعني الاستعمال ديالو خاص يعني تيكون يعني الكاتب فاش كان تيحكي يعني تيحكي شي حوايج غادي يوقعوا في المستقبل وحنا ديجا تجاوزنا دوك الاوقات وديجا طراو دوك الاحداث دونك تتسمى فيتور هيستوريك. داكور. عندنا ثاني لا troisième valeur اللي هي بور اون اكسيون ابيتويل او فيتور يعني كيما تنشوف في الازمنه الاخرين ضروري تكون واحد لاكسيون ابيتويل يا اما في او بريزون يا اما في او باسي يا اما او فيتور يعني ان ايفينمون كي سو ريبيت دون لافونير. داكور. تنقول لك مثلا à partir d'aujourd'hui j'irai à l'école à vélo يعني انطلاقا يعني من الان فصاعدا غادي نمشي للمدرسه على البيكالا يعني ما بقاش نمشي على ابيي غادي نبقى نمشي على بيكالا. D'accord. Et la dernière valeur, c'est une valeur injonctive, c'est-à-dire pour donner un ordre, ou bien une interdiction, ou bien un conseil, ou bien des instructions. يعني la valeur ديالو injonctive. علاش injonctive؟ لحقاش تلقاو l'ordre يعني تلقاو الامر تلقاو l'interdiction يعني il est interdit de faire cela il est interdit il est conseillé de faire cela يعني تلقاو النصائح والارشادات والاوامر وهذا تسمى une valeur injonctive.